یوسف وری پت کندرا سداش دویتجی گو اختتام کران ات وری اس کر اخ مسلمان محاسبہ اختتام اس پہ اس پٹ اخ تاجر وری کس اختتام اس پہ نفوک تو نقصان حساب کران محاسبہ کرم پن استجارت اس میں کتا زیون میں کتا گو نقصان اتھے پٹ گش اخ مسلمان آسن سہ گوس وری کس اختتام پہ وچن مے کوتا زیون تو مے کوتا ہو مے کوتا کم ہو مے کچا نیکی کر مے کچا اعمال صالحات کر مے کچا نماز پر مے کوتا صدقہ خیرات کر یت وری اس اندر مے کچھان یتیمن تھو کلن پہ ہاتھ مے کچھان غریبن قوس پریشانی مے کچا اعمال صالحات کر ات سوت سوت مے کچھان ہند حق کھو مے کچھان واتنو تکلیف مے کچھان ہند دل پھٹرائی تو دل رچ مے کچھان ہند عزت کر ملیا میٹ مے کچھان سوت کر حق تلفی بہ کچھان ہندس مالس بیوٹھس پیٹھ پنس اولاد سن خاطر پتہ یتھے یہ اولاد واتان بالغ بالغ گسن پتہ یہ اولاد دپن مالس مولا سنیر ون مے نش الگ مے چھن چس مے چھن پن خاندار مانان امی آسن ومبر حرام کمومت امس اولاد اس خاطر امی آسن جہنم زونم امی آسن اولاد اس خاطر لکن ہند حق کھومت تم پتہ یتھے یہ اولاد چھ بالغ واتان یہ اولاد چھ مالس دپان ون چھن مین خاندار چ سوت ماج دپان چ سوت متفق چھ محاسبہ کر وری کس اختتام اس پہ نوجوان نوجوان کورن مسلمان مردن مستوراتن یہ ش عقل دانشوری ہز عقل مندی ہز نشانی مے کیا کو آگو یہ دویم چھ پن جائے خیال کرن یہ سوچن پن جائے پنس دماغس اندر یہ تہ انن کہ میانی زندگی ہند اخوری گو کام یس زندگی میں رب العالمین لچھ ماج ہندس شکمس اندر سوری رت تمہ زندگی اندر گو میں اخوری کام کیازی یہ وری کم گسن چھ گو بس نزدیک موتس پکان بس نزدیک پکان مے چھ ربس سوت ملاقات